وي تيدي دي تولين تي كيو 5 كسنقذ اون دوغال سورتون ماينوث ماينوث كين ادي لي ام بيان اكيكران غابوتون يزرين اشكو التجميل تيون بونغاز اسرثان نقبيلين اما انا نكوني نك ذا كمال امباغيين السكين سين ذي غوشت 15 سبوسنايا الجايه يون بونغازي سعن ازال ازال اطاس اطاس قلنا اسرثان اقبيلين نلجاير ولا نتمزغ السومثا وكي ذهاشمي شريف 15 سبوسنا كازرين سبوسمي اغيجا انواث هاشمي شريف هاشمي شريف ذميس انتوجا ذي فقاية ثلول ذي 35 اموث كيون دنير 15 سبوسنا يا ذي سين غوشت زوج الاف وخمسة اشكون الا يوضن اطاس اطاس نتسان الا ثم جاهز نا اونسيا كومباتون كني انقارس فرانسيس الموني منقار اي ال ان لارمي دي ليبراسيون ناسيونال الا دي تويلايت في الصربعة يعني منقار الجزائر ثمن ناقل اشتكي الا دي 57 الما تيمونت دي 62 اكن كانت بوين الجزائر تيمونت يوغال اين منقار سوبريفي ذي ثمورت مشا وسي عجيب انا كيس الحياه كانوا ذا بوين بيان تمثال اتخرج دو بغايا غاسيف كي نقارن لا كوسيون هذه اللي يتسكان دي تصارين اكس الحي ثمورت هي يجب ديما نيس يبغى غادي يغال كان ذا خدام كان اكيكير يروح تيليفزيون راديو الجزائر من قارن بيان لو ار تي ا دين يخدم يخدم تاسي سوغا سوغا يخدم لي دوكيومونتير يخدم لي دغا يونك ني هو سيغو عرف مدو عرف كيت بياسين اكد اسياخ ام اسامو يسمى بوسيير دو جويي قلنا غا سرثان قلنا غا سرثان دي كسكواس 65 يخشم ديوث نتودسان من قرن او ار بي نا اورغانيزاسيون دو لا ريزيستونس بوبولير إسينا كين يغال يطف إني منقار أمري أمثون FTEC نار سكرتير جنرال دو لا فيديراسيون دي ترافايور دو لانسينيمون إي دو لا كولتور دوك سكوس نستاو ستين يغال ديون يعقلن نو كافان و كافان لو باكس نار البارتي دافونغارد سوسياليست سي ستاو ستين ألما تسعين دوك سكوس ندا يغال ذنتا إذا سلوي نو كافاكي الباكس الباكس سكت زغام وإذا زغان وانتبع عن تسرتيف يغال يبدل اسم ذي كتكوس ثلاثة وتسان يغال التحدي ثفات نتا إيقلان ديما ذا سلويس داران يثيك التسنة ثلاثة تكوس من بعد يغال يبدل داران اسم ذي ستة وتسعين يغال ام دي اس موفمون ديموكراتيكي سوسيال ذنسا إكريمن ديما ذا سلويس ذي ثيرا يورا كان إذليسن يون يرسن ويني مسمى ألجيري مودرنيتي أنجو أنجو شكير يورا ذي ستا أوتسين ذي ثقرا أكي وندنير إموث ذي سين رجت زوج ألف وخمسة أكمل أثن بورد ديكو كي ثم دور ثكيكين سوزل نوجز سرتنا مقران الهاشمي شريف انه واحد نسقش يدك نعد نسقر يدك اسقسين وكني ويث دي تول انت كي تكنت غا ثلاثه ثمينو كنات السين وغير ان واحد نسكاسي كيف لاس اسقسي غم زوارون كي نثنو مير اسقسي زوارون يوفن عبد الصمد السعر كني يتنفالي في اكسبريسيون هاشمي شريف ثوغ ثوغازار وغالا تستخدم لطاسي سيرثيين ثيني منقار انكزوم في مغثيين نار لا دوبل ريبتور اوي يفن كمال لغتي الصامر زول الرشيد زول كرام تيوران تي كوي سانك جوستمون الميسوي يجي اون مانيير دو روندر اوماج ان غرون اون بوليتيك لهاشمي شريف نار نجان لو 2 اوت 2005 دونك راشيت نهضر ضد سمثاء ابري الباركوريس بوليتيك اي ارتستيك باسكو خاطر الى ديوني لان يشغل لا رياليزاسيون دي فيلم دونك تينير موير لون ميتراج
دونك ديوني ويت لقى اديسم خيون خاطر ديوني نغن في تقود الجزائر ديوني نغن كونتر غان الاسلاميزم لوبسكورونتيزم في مثل الجزائر ديوني لان جمد دي قبل ادي روحي وكن ادي قبل اين اين ديوسان تكتوين قلمو هذاك اوبسكورونتيست اي فاشيست دونك الفسكسي كان رشيد فين يعلان فعلاً لا دوبل ريبتور لا دوبل ريبتور ديجا مثل إيواسا دونك الهاش مصري في قارد بلي إلاق يون أدي خدم لا ريبتور أدي قزم الوحيد الراين أماذ السيستام الرونتي تمورث من الزيار تمورث من لبنان فين يعنى أني تقارن البترول إذنو زين كان سادير الزيار رانت كان تحانوت تميدي لي تتويد دي دريمان تاع البترول زنوزايات الشمال تاويد الماكله وكنا اكذود الجزائر جامد قيمه الشر كان صدر ان يبا ان فيريتابل بوليتيك ولا شتا شريت نسحان وكنا دبنون الجزائر فلساس نيلاقن وكنا لي تمور ثمطيط دونك علاش مشري في قارد بلي يفو دابور الي لا ريبتور افيك لو سيستيم رونتي دونك نيبنان في لا رونت البترول كان غير واحد الاسلاميزم خطر يتولى بلي الاسلاميزم سي تان موفمون فاشيست توتاليتير وديك نيلو اللي قبل ويط دونك دابور يلف دونك يلفالي رومبر افيك لي دو زونتي سي تادير لو سيستيم الواحد لي اسلاميست هكا اشار رشيد سمات هذا شو يبغى يدياني الهاشم الجزائري في لا دوبل ريبتور يود ان يود اون فا ديباسي le pouvoir donc باش يدي وي اون سيستم الترناتيف يود ذا غون دي كومباتر الاسلاميزم يود ورا ادي لي ون ادي خمان كومبرومي واحد لي اسلاميست هكا رشيد تيريتي وسقسيك ام زوار تنميه كمال كي تدني دوبل كيون كي سين كي نو ولا يزغيت سوغال دي كي سي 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 كوال كي توغال دا طاس ديك سكوسنا كي زغين لدغا زغيد يا الحد كي كيرا مدي موريال مدي باريس لا دراز بلاص لا ريبوبليك تفهم داك كي باش كنا تقن بلي مازال اموسوني ديال دابور الجزائري يتكمل دغا متوالين سلاكا مساكين سلايا سطاس ولكن دوبل ريبتور واش هو يديوغا لك كي سوا سنا سرتان دوبل ريبتور يغال الكونسيبت لا دوبل ريبتور أخطر إلا الموفمون إسلاميست لورغانيزاسيون الرشاد وين إلا يبغى هادي دوميني الموفمون ريفوليسيونير يبغى في مانيبولي أثير إثمغليس ويداك إلا أمشي دينا سعيد سعدي لا بارلي دو تيروريزم انتليكتويال ويداك إلا يبغى نمنع لي أسكاسي فين عنا تمثال لي شو نيتو قدوث دونك لا دوبل ريبتور إتان سوجي داكتواليتي Et nous avons surtout eu de la place de la République de France, de Paris, on peut dire deux coins de débat. C'est les espaces de débat. Oui, nous avons eu un rachat dans les alliés, le Jihad Netan, le Wichid Dichdemen, Amjian, Annie, nous avons eu un nouveau pour la double rupture, nous avons eu justement vraiment la dénin, les amours de l'Zaïr. يلزم ادي عدي يونس السيستم اكتويل ديو في يونس سيستم الترناتيف سادير برابور على الديمقراسي غير الى قال غضغان اون فارومبر افيك الاسلاميزم اوبسكورونتيست خاطر الاسلاميزم سي سينيفي لا نيغاسيون دو لا ديمقراسي دونك يويد يون ودورا يون ادي خمان كومبرومي ودورا يون ادي لي يروح ادي العبس تمس اون فاجوا افيك الفو خاطر ثيمس استا اسميس رشاد نيغ لي زيسلاميز دو مانيير جينيرال دونك يويد يون ادينا غيون يوكن الجزائر وزكا اتي الجزائر انو لاش لو سيستم اكتويل غير انو لاش لو ليسلاميزم بوليتيك خاطر ليسلاميزم بوليتيك سا فو دير سي لا تيوكراسي سا فو دير سي لا مانيبيلاسيون دا ريليجيون ا ديفان بوليتيك دونك تستخدم الدين قلنا نسردي تا هذاك ماشي التالوف نيلان ديالو الخير اثمور دونك اون دوغا رومبر افيك سي دو زونتيتي لو سيستيم اي
et l'islamisme. Donc, à ça, dans ce processus révolutionnaire, à partir du 16 février, Kharata, vers 22 février à l'échelle nationale, et Widiyoun, justement, à Dibn al-Zayr, la double rupture, c'est-à-dire dépassement du système actuel, proposer une alternative et ne pas faire des compromissions avec l'islamisme politique et Widiyoun a dersé tout. À Karachid Iwechou, la double rupture est toujours d'actualité. À Khatar, l'islamisme politique, Branad Dougal Ngenner, Arndern, Achitram Ilzayer, les années 90, donc M. Hajat Taloufni Widiyoun, Widiyoun, Widiyoun a discassé, Widiyoun a dissouhi, Widiyoun, Ilzayerien, Wakken a fait Bli. L'islamisme politique est un danger, même s'il a reculé par rapport aux années 90, mais il doit y avoir des dissoumissions dans le totalitarisme, dans le fascisme, dans le charte de l'Ibran, il s'est rendu d'un, il s'est rendu, mais si tu l'as fait, il dit qu'il est le meilleur, il est mort. Hakar Rachid, soumata, kiririti ou s'ksi. تنميث كمال هاشمي شريف ام سعيد سعدي شوفا نديو تمسلكني نثني بعد نعطي البوبوليزم قرن ديما اني لا نتلاوث ولا شكوى سقزف ولا شكوى اني لا نثي دينين هاشمي شريف كان ثلاث داك نيوث تدي ويني تستخدم يون نكني ورميس كتيلين دي فرنسا نقار لومانيتي اسمي كان يموت معطوب دي 25 يونيو 98 واحد سمانة كان من بعد 3 دي يوليو يخدم هاشمي شريف يوث دي وينيث وغميس كون دنير لومانيتي الزا او يفانا كمال دنير ذا شوث نقويضين انزماد ادنسو فاسيك سيقنية ذو لقارات تفامن les points essentiels qu'on peut tirer de cet entretien qu'a accordé Hashmi Sharif au journal L'Humanité le 3 juillet suite à l'assassinat de Matoub Louness le 25 juin 1998. Justement, Rachid, Hashmi Sharif a accordé un entretien, donc une entrevue, le journal L'Humanité. Surtout donc juste après l'assassinat de Matoub, on a compris dans cette rang de Zaïr, il y a des menouins, des élites, des cadres, des artistes, dans cette rang de Zaïr. Donc Matoub est connu donc le 25 juin qui est né à Rachel. Donc juste après, à peu près le 3 juillet, les journalistes de l'Humanité connaissent l'entrevue. أشيدنا دو مانيير جينيرال لهاش مشت دابور يهضر بلي الناد بلي لا فاز اونتر 92 و 94 اسكي لا ابلي لا بريمير فاز دو تيروريزم لي اسلاميست ils ont ciblé des intellectuels ils ont ciblé des cadres ils ont ciblé des gens qui étaient un projet et parmi eux justement Matoub c'est une cible alors Milachou en 1993, Matoub Mimsin Zra en 1998, Milachou, les débuts, il y a, c'est comme s'il y a un groupe spécialiste terroriste, c'est comme si l'un de l'un de Firzen, qui a fait un isme, ou il est né de l'un. Achatar, ou il est né de l'un. D'Awik, il est né d'un barrage, il voit que les islamistes, le fils, le fasciste, ad-doutan, ad-l'hakim. Donc, la première phase 92-93, c'était, on peut dire, une phase où on a ciblé des intellectuels, des cadres, et nous avons dit que c'était une alternative. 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 Nous avons dit que l'alternative et le système actuel. Même à l'époque, un barrage. Ils n'étaient pas d'accord avec, avec la prise de pouvoir de la part des islamistes du fils, donc du fascisme. Donc, les islamistes et le système rentier
bureaucratique à Diroch, à Dnaoui, à notre système. Il y a une question qui fait toujours la liste. Il y a une question qui fait la liste, puisqu'il est ciblé, il y a une question qui fait la liste. Il y a une question qui fait la l'identité plurielle. Les conservateurs, le système, rare les islamistes, donc il a dit comme une référence, l'identité, il n'aide bien sûr les conservateurs du système il appartient à la frange du FLN conservatrice ni l'aime pour l'islamisme donc il y a droit d'exprimer le concept de la substitution identitaire donc à Rachid Bilek ni l'aime ou brani de remplacer l'identité algérienne authentique c'est-à-dire amazir dans l'histoire, donc l'identité amazir, a dit juste qu'en la culture arabo-islamique, exclusivement. C'est-à-dire, n'chron, b'li malak l'zayr, l'an imazir. Quand il y a un ibrana kanin, b'li l'zayr, t'nrnat asmit dikshm l'islam. L'an ibrana kdin nouni. Donc là, je me suis dit, b'li, t'amour liya d'aka, justement, d'aïnay ghan, ma'toub, khatr ma'toub, il est pour l'identité plurielle. Il est pour une algérianité authentique, c'est-à-dire amazir. Donc, les islamistes, les conservateurs du système. Donc, la substitution, vous voulez remplacer l'identité algérienne historiquement reconnue, c'est-à-dire amazir. Non, vous voulez une autre identité. Regardez, je vais la loi de l'arabisation. وكنت سكرن ثمنة القبائل أدخل من الهول وكنت سغلين زروال المحلي دونك إنت بلي للوا سور لارابيزاسيون سرابورت على كريز الجيريان اي او مانوفر إسلاميست دي كونسرباتور دي بوفوار دونك إنت لهاش مش رفيك يتوى تلوف إقراش ولاش تيري ريف إلا كريز إدونتيتر للزاير بلا ما تنشود إلا كريز دي بروجي سوسيتي Donc, qui veut dire que c'est la crise de projet de société. Justement, une Algérie moderne, une Algérie démocratique et sociale. Donc, à qui veut dire que l'identité amazir, une identité de l'Algérie, on peut dire de l'Algérie de manière générale, il veut dire qu'il faut y aller, mais il a d'abord qu'il faut y aller et la question du projet de société. C'est-à-dire qu'il veut dire qu'il faut y aller et il veut dire qu'il faut y aller dans le projet de société, il veut dire qu'il faut y aller. Est-ce que la théocratie, est-ce que c'est la démocratie, il a qu'il faut y aller. Il s'agit de لهاش مشتري بلي إناد بلي كل كونغري دو اف ال ان سي امبورطون دو روتينير سا إناد بلي إلا ان تيار دو كونغريسيس دو اف ال ان 86 الرشيد سي دي ديليغي إل زيتي بور لابليكاسيون دو لا شريعة ان 86 دي ميليتون دو اف ال ان تيار دي كونغريسيس إل زيتي بور لا شريعة لابليكاسيون دو لا شريعة بور سما بور ان ايتا un État islamique. Donc, l'AJG, c'est pour ça justement qu'il représentait justement l'aile conservatrice du FLN, donc du système. Il n'est pas le HMITRI, il n'est pas le depuis 1956. L'aile Vran a adressé justement l'idéologie musulmane ou a drenge le corne à une choudine et la véritable identité de l'Algérien, et oui, je veux dire l'idéologie d'Aram, je veux t'arracher l'idéologie, l'index justement, je le secteur de l'éducation, les appareils idéologiques de l'État, donc, oui, il y a une l'identité amazir, il y a une
juste l'idéologie arabo-islamique. Et l'entrevue est en et je vais dire l'alternative. Il dit que l'alternative ne peut qu'être l'alternative démocratique et en dehors de l'islamisme et du système. Donc, il dit qu'il y a justement des analyses un peu profondes et non pas de rester sur des choses superficielles. Il dit qu'il y a une autre la refondation de l'État. Et que nous faisons la modernité, faisons aussi de s'ouvrir sur des valeurs universelles. Oui, net voulait l'État, oui, d'être laïque, et pour être laïque, il se met un État démocratique. Et donc, c'est pour ça qu'en 1991, Hachmi Chérif est là pour l'arrêt du procès électoral, et que nous avons diminué pour l'instauration d'un État islamique. Et donc, c'est pour ça que justement, Hachmi Chérif à travers le PACS, et il se nous le fait justement, qui déclare la double rupture. Et pour la ligne radicaliste, ni le système, ni les islamistes. Et oui, on a droit vers une démocratie moderne et radicale, c'est-à-dire que nous sommes ça. Avec Rachid Soumata, Dachid Dina, l'Hachmi Chérif, grande entrevue, Nihdemi l'humanité, un ébiguiné de l'Hachmi Chérif contre les islamistes et contre le pouvoir. Et c'est ça, justement, la double rupture, notre racine. تنميث كمال وقال ثيدي غادي تولينا فهمني واش الاخطار خاطر كي تدني هاشمي الشريف ام سعيد سعدي دوين يجبذن القلم يتسمو مليح مليح يتسعات الصلاة سوزل ست مدنا كي كي شفير داك كي تسكوس 90 ما تفطت كي ريالتي كلت الصلاة هاشمي الشريف نان سعيد سعدي كي كي سلفان حم فراني تقارني ميغان خاطر تسويت انت تص تمسيرين انتو كذوث دي زنفان ومذان دواني كوي شدن غافوز كان تمورث كمال تكي تحاوش كان نحطر تجميلت اسنانا ومشي دي سقسين وتلينا غطاس ثان تحاوش كان مش كان نسيد أدقاز منقر هاشمي شريف في قيمة كان نتسين جامو او يفونا دينير دا شو كنخدم يالتي كالت دا شو تمسيرين انا كلي l'enseignement qu'on peut tirer du combat de Hachmi Chérif, Nartim Tsirin, Nzbet de Soufar, ce Gmenour, Hachmi Chérif, Soumathar, Nashkou, Amchouaris, Gmenour, Raf Thugdouth, Mokor, Atas Atas. Ok, c'est ce que c'est. Justement, Rachid, je suis mérite de Yiwan, de Yiwan, de Tinsirin, Fénéan, Amnour, de Wil Hachmi Chérif. Un grand militant de la démocratie, de la laïcité. À Khatar, le Hachmi Chérif dit qu'il est l'âme, il nous justement pour la double rupture, dit qu'il est l'âme, qu'il est l'âme, qu'il est l'âme, qu'il est l'âme, qu'il est la laïcité. À Khatar, la présence des islamistes sur la scène politique algérienne, les islamistes, à un quel l'âme, ils sont certains, ils sont certains, ils sont jamais trop hésités. C'est pour ça que ça, même Saïd Saadi, a droit de carotte les préalables démocratiques. Donc, quand le Hachmi Chérif, il a derrière un or, il a le même langage. La double rupture, les préalables démocratiques, il y a un déroulement, à Khatar, mais il y a un. Il n'y a pas de garantie, il n'y a pas de sécurité dans la démocratie. À Khatar, c'est l'âme qui me donne. Zamat il a venu car nous sommes des démocrates. جمانت فرون في مثال تاجي بغانا تلعب الجو ديال روليت الروس استاو الديمرات دي قبل يون لا ديموكراسي سي با لاك دو فوت لا ديموكراسي انصوم دو برانسيب والهاش مشتي فهم ثرو فتاجي الى يون ادي روح فير دي برالاب ديموكراتيك فير دي برانسيب دو لا ديموكراسي ادير سي يون ادي بيين يون لي ريغل دي جو كيت نتراشيد يدويلي ني عدام الى يون ادي فرو les règles du jeu, les principes démocratiques, et la droite, de la gauche, du centre, peu importe, il y a des chabes qui décident, ils ont dit voter fois, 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 c'est l'alternance du pouvoir, les chabes qui ont dit, ils ont dit sanctionner une partie, mais là, aussi à Jabara, mais là, il n'a pas appliqué son programme, il n'a pas réussi dans sa mission.
بدا شو اساد الشيء ويديون ادي تمسيرين هاش مشتري فاترافير لا دوبل ريبتور يفهم باللي يون ازما دير السيون دار لوا ايوا كنا ديرو حيون اي تيقولو تنكي لاق الحال باش جوست رشيد رابلي باللي الكتاب ندي كتب هاش مشتري في مودرنيتي اون جو اون جو اي ندي سوفور ندي سوفور هاش مشتري اني ناد بلي لانتيغريزم اي توتاليتير دونك سعى لي كونسيبسيون ايرميتيك سي اوباك ماشي بلي كنزم راس نيك فيون كونفيونس هو كنا تسدون تامور دونك وي ديكني يلاق يون اما يلاق ادروحهم ادخدمن ادبدلن ادروح فيردي بارتي كونسيرفاتور ام خطرو يثمور مدن دي ديمقراطيك نيغ ماولاش الجزائر جامت لي تامور نيلان تعيش قلهنا Donc c'est pour ça que il fallait cette double rupture. Le changement démocratique en Katwila Hachmi Chrif, il a justement eu un, a dit contre l'intégrisme. Machi Dibs et le dépassement du système en place. Hakati Mourli, Niwid Youn, Adik Siwun, M. Hitwila Hachmi Chrif. Donc Hachmi Chrif, il s'a le haq, ni dinan belli la double rupture, a khatr ou lâche le gloud, ma ou lâche la laïcité, il va chater la laïcité. C'est une relation, on peut dire, bien claire. On a mis à l'adresse tout le monde, mais on a la laïcité, mais on a la séparation des politiques, des religieux. À Khatar, on a dit qu'il y a des gens qui ont dit les sentiments de l'imdana, c'est-à-dire la religion, des questions sensibles, et qui ont dit qu'il y a des gens. C'est pour ça que, à ça, la double rupture évoquée par l'Hachm Chérif les années 90, يسعى زرف يسعى الحق يوكن أسا يويد أدني لي تيمغليا avec la double rupture. أكا رشيد شو وديون il va tirer comme enseignement فين عنا تيمغلين ديوسان صغور لهاش مشت أكا كمال كثير دنيض لي plus que jamais d'actualité أول نكين un double rupture أو يوفان يكون هذيك السنه كاين يعني منقار لابيس الكوليرا كاين تلحو ثمور بزاف ويا اليون ديال في امكانيس ثمور وسعه ثمور تسعه كان مقار تسعه لي ريشيس تسعه ان كولتور بلوريال الى امكان يا اليون يانا اوغال نوين الا نكا او يفان دونك انتخاب اي سينكي نشوال ثم فرحانن يتجنك تموث تيليم يا ثين غورا ذو مضال و ثم ثقبيلي ثون كلالا اثن تخلص او يفاني هي الثغوت تمثال سوذم انتلويث وكني يليون ايتك نظن اذيف امكانيس وكي تحوش كان تذس مكثير تجميل تهاشمي الشريف يتشتو حاروخ نتموث يتشتو حاروخ شكون سينا كيم ورزنيون امقحانن ارحانت دونك سي وان شكين از غاني قاريت لا دوبل ريبتور اي هي اكيد نسا تاغرا تجميل لكيم وين فكا اي هاشمي شريف ويثيف ارد توالين اسيان ملي ذويلين تتدون نوس نقاض او ندير قيمه ذي ثلويث